طلعونا من بيوتنا، شعلوا بيوتنا وسياراتنا. هادي التراب بيتنا بهاون وصارت حفرة وكسر الجوم، واحنا ما كنا بالبيت. خالي كان يطلع ترى راح الدواعش يجون يفوتون بالبيوت ويطبون الطيارة. والله يوقعون، هذا مصطفى الحديد وقع البيوت ووقع سيارات شعال بكلهن قلبهن. منو مصطفى؟ مصطفى الحديدي. منو هو؟ ويا دواشك دواعش. ورحنا على بيت عمي المقرب، شفنا العالم على يطلعون وطلعنا، رحنا مشي وصلنا الجيش، وركبونا وطلعنا لي شارع بغداد، وهادي وعاد طلع دجاج ولحم، وعاد ركبونا هالنوب السيارات. ايش تتمنى؟ اتمنى كل الدواعش ينقتلون، ما يظل ولا واحد منهم.